ዝኸበርኩም ተኸታተልቲ ዳሃይ ቲቪ ከመይ ጸኒሕኩም ንረቡዕ 25 መስከረም ቀዳማይ ትሕዝቶ ዕለታዊ ዜና ስፖርት ነቕርብ ሰናይ ምክትታል። ግጥማት ከረቦ ኣካብቲ ማል ምሸት ብዝተኻይሩ ፀወታ ድሕሪ ምቕፃል ማንቸስተር ሲቲ ቸልሲን ኣስቶን ቪላን ናብ ዝቕፅል ፀወታ ዘስገረን ዓወት ኣመስጊበን። ማንቸስተር ሲቲ ንዋትፎርድ ዓዲማ ብርክት ዝበሉ ካብ ተሰለፍቲ ዓሪፋ ንደኩ ፎደንን ግሪሌሽን ኣብ ቅድሚት ኦሬሊ ኑነስን ማካተና ማእከል ንዎልከር ስቶንስን ብራንዝዌይትን ሉዊዝን ድማ ኣብ ድሕሪታ ሰሊፈ እያ። ኣንጻርታ ኣብ ቻምፕዮንሺፕ ካብ 6 ፀወታት 10 ተርታ ሒዛ ዘላ ዋትፎርድ ፀሚዳ ደኩ ንቐዳመይቲ ሸቶ ኣብ 5ይ ድቕ ኑነስ ድማ ኣብ መበል 38 ድቕ ክልተ ጎላት ኣመዝጊቦም። ዋትፎርድ ፀወታ ክውዳ 4 ድቕ ምስተረፎ ካብ ኢንስ ሸቶ ምስ ረኸበት ኣወዳድኣ ፀወታ ንሲቲ ክውጥራትራ እዩ። ቅድሚ ዕረፍቲ ብዘመዝግበተን ሸወታት ግን ሲቲ ናብ ዝራ 16 ዝውድድር ሰጊራ። ጓርዴላ ኣብዚ ውድድር ተፃወቱ ከም ዘየህልኽን ብካልእቲ ጋንታ እናተፃወተ ከም ዝጓዓዝን ኣፍሊጡ። ኣብቲ ድስዕብ ፀወታና ካብ ሕጂ ክሕብረኩም ብካልእቲ ጋንታ ኢና ክንፃወቶም፣ ሓይልና ኣይክነጥፋኣሎን ኢና ኢሎም። ቸልሲ ነታ ኣብ ፒራሚድ ኩዕሶ እግሪ እንግሊዝ ብ64 መሳልላት ትበልፃ ባሮስ ዝተባህለት ጋንታ ዓዲማ ብገፊ 5 ባዶ ኣብ ዝተዓወተቶ ፈረንሳዊ ጥቃዕያ ክሪስቶፈር ንኩንኩ 3 ሸወታት ኣመዝጊቡ ሃትሪክ ሰሪሖም። ሓድሽ ፖርቹጋላዊ ጥቃዕያ ፔድሮ ኔቶ ቀዳመይቲ ሸወት ተመዝጊቡላ። ዝተረፈት ሓንቲ ሸወቶ ናብ ገዛእ ልዳስ ተመዝግበት እያ። ወዲ 26 ዓመት ንኩንኩ ኣብዛ ዓመተ ውድድር ካብ 8 ግጥማት ኩሉ ዓይነት ውድድራት 6 ሸወታት ተመዝጊቡሎም። እዚ ይኹን እምበር ኣሰልጣኒ ኢንዞ ማሬስ ካብ ነፍሲ ወከፍ ፀወታ ንዕኡ ወይ ጃክሰን እናሰለፈ ከም ዝኸይድ ንክልቲኦም ግን ብሓደ ከሰልፎም ከም ዘይክእል ገሊፆም፣ ነዚ ድማ ደስ ዝብል ፀገም ኣብ ምርጫ ኢልዎም። ክልቲኦም ኣጥቃዕትና ኣብ ብሉፅ ብቕዓት እዮም ዝርከቡ። ኣበርቲዖም ብምስራሕ ንጋንታ ክውፈዩ ድልውነቶም የርኢና ኣለዉ። ንክልቲኦም ብሓንሳብ ምስላፎም ይከኣል እኳ እንተኾነ ንናይ ምክልኻል ዓቕሚ ጋንታ ግን ይትንክፎ እዩ። ሚዛን ክንሕሉ ይንኽእልን ኢና። እንተ ደኣ ኣብ ብዝሒ ኣጥቃዕቲ ጥራይ ኣሚነ ሰሊፈ መን ክከላኸለለይ ባዕለይ ወይ ንስኹም ክንከላኸላ ይንኽእልን ኢና ብምባል ንሕጂ በዛ ሒዝዋ ዘሎ ስታይል ክቕፅል ምዃኑ ገሊፆም። ቸልሲ ኣብ ቀዳማይ መስመር ጥራይ 7 ወይ 8 ዝበፅሑ ተፃወቲ ሓቂፋ ብዘላቶ ንኩሎም ዝዕግብ ናይ ፀወታ ግዜ ክትፈጥረሎም ዝከኣል ኣይኮነን። ነዚ ክምልሰሉ እንከሎ ማሬስካ ዕድል እንተረኺብና ንኩሎም ናይ ፀወታ ግዜ ክንመቕሎም ክንፍትን ኢና። ኔቶ ንኩንኩን ፌሊክስን ብዝርኣይዎ ፀወታ ይሕጎሰሎም። ኩሎም ኣብ ፕሪምየር ሊግ ካብ ፈለማ ክስለፉ ዝግብኦም ተፃወቲ እዮም። ንሕጂ ይስለፉ የለውን። ንዝውሃቦም ዘሎ ዕድላት ብዝጥቀሙሉ ዘለዉ ግን ኣብ ቀጻሊ ዝያዳ እዚ ክፃወቱ ባይታ ክንርሕበሎም ኢና ኢሎም። ኣስቶን ቪላ ናብ ዋይኮም ብወንደረርስ ተጓዒዛ ብሸወታት ቦንዳን ዱራንን ክልተ ባሕደ ተዓዊታ። ንዕረፍቲ ሸቶ ዘይተራእዮ ወጣ ርግጥ ምሰገረት ቪላ ክሳብ 85 ደቕ ዱራን ብመገዲ ፍጹም ቅላዕ ንካልአይቲ ሸቶ ኣመዝጊቡ ዘቕስና ምዛ ኣብ ሳልሳይ ዲቪዝዮን 10 ተርታ ሒዛ ዘላ ጋንታ ከቢድ ምትህላኽ ዝተራየ ፀወታ እያ ክትካይዳ ምስያ። ዋይኮም ኣብ 95 ደቕ ካብ ኮነ ሸቶ ምስ ረኸበት እውን ቪላ ብሓያል ፀቕጥያ ወዲኣቶም። ሌስተር ሲቲ ብ4ይ ዲቪዝዮን ዝመደብራ ክለብ ዋልሳል ካብ ምግላፍ ብፍጹም ቅላዕ ድሒና። ሸቶ ዘይተራየ ፀወታ ድሕሪ ምክያድን ኣብ ፍጹም ቅላዕ ግን 3 ተፃወትታ ተመክሮ ዝወሓዳ ዋልሳል ብቐደም ተኸተል ስሒቶም። ሌስተር ሲቲ ድማ ን3ለስቲኦን ኣመዝጊባ 3 ብባዶ ተዓዊታ ሓሊፋ። እቲ ክሳብ ሕጂ ክኣምን ዘይከኣለ ዘሎ ብቕዓት ስጳኛዊት ክለብ ሪያል ማድሪድን ከዋኽብቲ ፀወታን ትማል ምሸቱን ንዲፖርቲቮ ኣላቨዝ ዓዲም ኣብ ዘካየደቶ ሻብዓይ ፀወታ ላሊጋ ዝወቅቲ ቀፂሎም። ቬኒሴስ ጁኒየር ብዝሃንደሳ ኩዕሶ ሉቃስ ቫስኬስ ሰኪዐት ንክረክብ 55 ካልእ ጥራይ ወሲድሎም። ኪልያን ምባፕ ኣብ መበል 22 ዶ ዘመዝገባ ሸቶ ብፀቢብ ካብ ፀወታ ውፃእ ፀኒሑ ተሰሪዛ። መበል 4 ዶ ግን ምባፕ ብታኬት ንበሊንግሃም ዝገደፈሉ ኩዕሶ በቲ እንግሊዛዊ ተመስሪሓ ንልዳት ምስ ኣተወትሉ ንተኸላኸላይ ኣታሊሉ ንሓላው ውድዳት ብዘይተፀበየ ኩርናዕ ቀሊዑ ንመሪሕነት ሪያል ማድሪድ ናብ 2 ባዶ ኣዕሪጎም። ማድሪድ ካብ ዕረፍቲ ምልስ ኢላ ኣብ ሳልሳይ ደ ካብ ብራዚላዊ ኣጥቃዕያ ሮድሪጎ ሳልሰይቲ ሸወት ተወሲኻ ንፀወታ 3 ባዶ መሪሓ ናብ ምዕራፉ ኣብፂሓቶ ምስ ተባህለ እያ። ኣላቨዝ ፀወታ ክውዳእ 5 ደ ምስ ተረፎ ናይ ሓንቲ ደ ፍልልይ ዝነበረን 2 ሸወታት ኣመዝጊባ ንሳንቲያጎ በርናቤው ዘሰንበደት። ቅድሚ ሸወቶ ምምዝጋባ ዓንዲ ልዳት ብምህራምያ ንምክልኻል ማድሪድ ክትኩሕኩሕ ጀሚራ። ቅድሚ ኢሉ እውን ተቐይሩ ዝኣተወ ወዲ 18 ዓመታት
ريال مدريد اندريك العلوي عند الداد كهرم كيليوم حلاقانتا الافيس تتوصونه كب افدق الداد نسقوطا سلسطة بحد جيروام كيكا غارشيا دما دحر حانت الدا قال ايد شوت مزقبو سلسطة بخلطة بكوينان اندريك بقعصة مودريج كان مكلخال الافيس سجيرو نلداد كاعتو عد الكوارخي بمتنبرة نحلاو الداد قن فوق قاسق اللعيبوام بارسيلونا لو مشت نجيتا فعديما قدم مسقوطا ريال مدريد بحد سقوطا حليفة نفل اللينا بحانت نتبيك انيسات طولام حقنه تالو انت خوينو دي حركاز الرقاقس اسبانياوي تمعكن زينا ماركا برازيلاوي ادقع ريال مدريد فينيسيس جونيور تشلامي بالندور كل تشحن 24 كمز خوين تنقير وكتبل رقوز غيرا زرقي حاتوم ودي 24 عمت فينيسيس اب عمت اولي الدر كل تشحن 23 ريال مدريد تعواتي تشامبيونز ليغن لاريقان نخد كوين 24 شوتات مس عسر تحرك الربابر كيتولام مساقراويت قامتو برازيل قنا بكوبا امريكا باقو كابرب عفتس امي بمقلاف ناتي ناي كلب عواتاتو كدق مويكالن ودقانتو انجليزاوي أكا فالي جود بلينغهامون ريال مدريد نزل درب عود كتقونات صف عزوز تراد حرمت صوات مساقراويت قانتو أمزاز مقيت موانشا إيروبا كلتشن 24 كبت صحن قال أي ترتا كحزن كيلوم إسبانياوي أكا فال مانشستر سيتي رودر خاء كلبو نرابعي تخططال عمي تشامبيون بريمير ليك كتقونن إسبانيا دما كبروسن رابعي توانشا إيروبا كتعترن أتو ددر بلوزة تصوع تراب استتصاوتو نايك أربع مورا درتيوم زيخ منبر غازيت أماركا تي إسران شومونتن تكن تزعدل شلمات باقو أستو ود مخانون فينيسيس نتا شلمات نكو سديلو ناب كتما باريس كمز غيشن غليصام ازي مزخون راب عايستفل يتصقات اي ريال مدريد ابز حلف شو عات عمتات نزا شلمات زو سدك خونيو نكريستيان رونالدو لوكا مودريتشن كريم بنزيما سعيبوم اتي كال اقرام حقتا زا شلمات دما كابز حلف عصر تحموش تعمتات اتشمون تقيزي استعوت الله لين الميس ترايو كاب كلب ريال مدريد وصاي ايدو كمبرلام كمزيوم عين الزيناتات سنسرعات معدال ناقربك متسن كلو ترقاقي موم كوتسو مسمع لموديوم بالندور وتروز نصقو قوينو سابزا قيزي سلاسات اتروق حلوم مسرح مرزا بلوز دما كمزي ماركا تقلص وزلا قنان كلوك ادي مزود داي كونن سلازي حبري تازات حلق ايد كلب ريال مدريد زخونت مع كنزينا قمة انتزي كوينو تنقير الكاك تأمن زكالاي كونن فرنسا وتخلى خلاي ريال مدريدن مانشستر يونايتدن زنبرة رافائيل فاران أبا حداس إيطالاوي تكلبو كومو عسرا دوت راي تتصاوي تود حرزقات أمو مهرمتي شامو أكسك الوسينوم أب ريال مدريد بلوس انتزكار نايتس أوتا جيزيات نزقزف تعوتات نزحلفو ود سلسان حدن عمد فاران أب مانشستر يونايتد بترقاقا مهرمتاتن إتا كلب ندقف تازي حقوسو تسيد بالتمزقوة زنبرة تعزيبكا كمتي مسهاغورو وانش عالم زعاترون أب ريال مدريد أربعة تسوا تشامبيونز ليغ زركب عوتاس تغونات صفون تزكار جيزي حليف اكتب ይካአልን ዘሐለፈ ዓመት ምስተዛዘመ ድማ በነጻ ዘውውር ናብዛ ብሰስ ፋብሪጋስ ተመሪሃን አብሴሪ አዝደየበትን ትማል ምሸት ካፕት ጽቢት ወጻይ አቲ አርሰናል ባዶ ባዶ ስተፈላልየቶ ስቴዲየም አትላንታ ሰለስተ በክልተ ቀዳማይ አወ ሴሪ አ ጽምብለትን ክለብ ኮሞ ተጽምቢሮም ቫራን አብ ቀዳማይ ጾታ ሴሪ አ ዛ ክለብ አንጻር ሳምፒዶሪያ እስራ ዶ ትራይም ስተጻውተ ኢ ተቀይሮ ወጽዮም ፋብሪጋዝን ስታፍ ምስልጣኑን ካፕተ ሞክሮዝ ተኸላኸላይ ብዙሕ ክረኽቦ እኳ ባህግን ተነበሮም ድሒሮም ከም ዝተረድእዎ ግን ማህርምቱ ከቢድን ናኣዋርሒ ዝኣልዮን እዮም ፈረንሳዊት ማዕከን ዜና ለፓሪስያን ትማሊ ነዚ ሓበሬታ ብምዝርጋሕ ቫራን ክፋኖ ከም ዝወሰነ ቅድሚ ሎሚ ብወግዒ ምሕባሩ ኣፍሊጣ ማህርምቲ ኣመና ስለ ዝተደጋገሞ ኢ ቫራን ገና ወዲ 31 ዓመት እናሃለወ ጫሙ ክሰቅል መዲቦም ወዲ 18 ዓመት እንከሎይ ካብ ፈረንሳዊት ክለብ ሌንስ ምስ ሪያል ማድሪድ ተጸምቢሮም ኣብ 360 ግጥማ ተወኪልዋ ድማ 4 ቻምፒዮንስ ሊግ ምስ 3 ላሊጋ ዝርከቡ ዓወታት ሓፊሶም ኣብ ማንቸስተር ዩናይትድ ን3 ዓመታት ጸኒሑ ኣብ 93 ግጥማ ተሰሊፉ ኤፍኤ ካብን ካራባ ካብን ዓቲሮም ሞዳታ ጾቱን ዩናይትድ አውት ኤፍኤ ካፕ ኣብ ልዕሊ ማንቸስተር ሲቲ ኣም ንስንብት መልኪቱ ኣብ ገጽ ኢንስታግራሙ ኣብ ዘስፈሮ ጽሑፍ ቫራን ንልብኻን ደመነፍስኻን ሰሚዕካ ኣብ ከምዚ ውሳኔ ክትበጽሕ ትብዓት ይሓትት እዮም ሽሕ ግዜ ወዲቐን ተንሲአን እየ ሎሚ ግን ንኩሉ ድዋ ኣቢለ ጫማይ ክሰቅል መሪጸ ናይ መወዳእታይ ጸወታ ኣብ ወምብሊ ዋንጫ ብምዕታር ኮይና ክዝከር እያ ዘጣዕ ዝበሃል የብለይን ዝቕይሮ ነገር ስለ ዘየለ ከም ዘለዎ እዩ ዝወስዶ ካብቲ ዝሓልሞ ዝነበርኩ ንላዕሊ የተዓዊተ ልዕሊ ዋናጩ ኣብ ድስራዕ ድማ ንኩሉ መትከላተይ ስዒበ ኣብዚ ደረጃ ምብፅሐ ይሕጉስ እየ ተስፋ ይገብር ንኩልኹም ኣኹሪዐኩም ክኸውን ኢሉ ን14 ዓመታት ኣብ ላዕለዋይ ጸወታ ኩዕሶ እግሪ ክጓዓ ዝጸንሐ እዚ ካብ ዕዉታት ዋንጫ ዓለም እናተባህለ ዝዝከር ተኸላኸላይ
أسلطانتها 14 دقف تحيزان بكتما مانشستر تقوى عزاز الله هولانداويت كلب FC 20 جوسيف أوستين نمغات امتو مانشستر يونايتد كميجي رومي قد وفريت امتداليم كمزلو غليسوم مانشستر يونايتد انت ارتاك المحجي إيريك تنهاق زعل ماز نبرا كلب FC 20 تكايدو قد ام نزلو وابزح دقفتي زيارة ترأي نترخيب كمسي تسبيت اللوم تنهاق نتس أوتا بفلوي بحافش عدمان هلو كنتات كلبو ما ملكيتو مسيوية فادوت كوم زكايدو كالمة إيغ عبز حلفة تحستو غريبنا لكم من بارناي فلات أسلطانتا تسميدات توم التمسي FC 20 جوسيف أوستن بربعة شعدك قفتم تسنيوم أو أولترافورد نزكايدو وز أوتا ملكيتو عبز هوا مقلسي نتنهاق نتس أوتون بكبيدات انكي قلوم كم زيبل كل جيزي أب عدلات مفتاري زأمن انت دا أرقينا تس أويتنا عدلات كنفت راي كنت قمنينا بفلاي أب قلتف سققر نمانشستر يونايتد كنت ود ان خلينا كاب كتتغبرو كتزاربو كمز قلل يردانيو يخون كن كابتي نايمت صاري صوتا تشامبيونز ليغ انصار سالزبرغ زكايدنايو بوزو حنا تماهيرنا زلونا ايلوم صوتا مقلطافو نربحو ام خان زامن زعلامي قبل علي يونايتد زاكل خبرتالونا صبو نغرو ازيوم بوزو حد دغفتنا مسانا تقوع عايزو مصيما اللوم باب دغو هوتيلنا ببزحكو قوع ازري ايامي فولي حيلي كفطرو لنا اميلوم اب كار صوتا اوروبا ليغ زاميشت ايزي الكمار مس الفزبرغ برو غليميت مس بورتو اندرلخت مس فرنس بارونس دينامو كيف انصار لازيو ميدتلاند انصار هوفنهايم غلات سراي انصار باوك لودوغراتس انصار سلافيا براكو مدما نيس انصار ريال سوسيداد كتصاوتا ان حمس مشد ما بتمساسالي تشعت كالوت غطما تسريع مالوم أوروبا ليغ تصاوتو حدش فورمات لك كم ناي تشامبيونز ليغ يوم بزحات كم حطو كتقربوا عدس انحكم كدم حجي كاب تشامبيونز ليغ سالساي ترتاد حزا نابزي كال اي وددر زورد اوزنبرا السرارحة ابوت ادي ولا تقريفو اتبل ابزي حدش فورمات ناي تشامبيونز ليغ ناب أوروبا ليغ مورد كهلي كونن قدام الشمون تبغ تاي حلفا كابتاش عيك ساب مبل 24 ترتاد حزا امت ساري اتين نابزر عصر شدوشتا نمزقاري كالسام اتن كام مبل 25 كساب 36 ترتاد حزا عصر تغلط تغانتات جن تغليلنين كاب ايروب او تصوتات زوتام سلازي نتن حجي اب اوروبا ليك تمزجيبن لو من صباحن قدامينا يمدب قطماتن زكايدا 36 كلبات كاب تشامبيونز ليغ وريدن زحوسن غانتات كهلو ايكونان نمكتالكم نمزجن تحشتنا بزي فصم اب قصار يرخمنا سسنايم